اسان ڏانهن ڀورل ڪو ڀيرو. واه واه. پري ناهي پيارا سڄڻ سوڀو ديرو. او راڻي پور کان رستو سڌو صاف سولو. ڏکيو پنڌ نه آهي ڪو اوجهڙ يا اولو. ڏيو يار جلدي فقيرن ڏي ڦيرو. پري ناهي پيارا سڄڻ سوڀو ديرو. او گنبٽ مان به گاڏي ملي محب ويندئي، تڪليف توکي ڪائي ڪانه ايندئي، اوندهه کان اچجان تون ساجهر سويرو، پري ناهي پيارا سڄڻ سوڀو ديرو. هو سگن مان به سولا پرين پاڻ آهيون، نواڙي کان نزديڪ ڏهاڙي ڏسايون، ڪٿي مون وڃايو، ڪٿي مون وڃايو، پنهنجو ناهي پيرو. پري ناهي پيارا سڄڻ سوڀي ديرو. هو راضي ديرو اڳيڙا پٺاڻي مان پڇجان. ڏس ڏيهه ڏيندئي تون لالڻ کي لهيجان. اوهان لئه اڏيو اٿم اکين ۾ آکيرو. پري ناهي پيارا سڄڻ سوڀ ديرو. واه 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 ماشاءالله سائين اڄ سائين وينجهار چانڊيو صاحب جن جي برٿ ڊي آهي ان جي حوالي سان توهان ڪهڙا اسان سان خيالات ونڊيندو ان تي. هر دوست کي اسان سڀني جي مٿان اهو فرض ٿئي ٿو ته پنهنجي دوستن کي، پنهنجي سڄڻن کي زندگيء ۾ اهو مان ۽ مرتبو ڏيون ۽ انهن جي ڪيل ڪم جو قدر ڪيون، انهن جي خدمتن کي ساراهيون ۽ اسان کي ان جيڪڏهن ڪير به هن ڌرتيء تي هن سماج ۾ ڪو بهتر ڪم ڪري ٿو ته ان کي اڃا وڌيڪ بهتر ڪم ڪرڻ جي لاء اتساهيون ۽ اسان جيڪڏهن ڪير ڪم بهتر ڪري ويو آهي ته اسان ان کي وري فالو ڪيون ته جيئن هن سماج ۾ بهتري اچي ۽ اسان جو هي جيڪو سماج آهي اهو وڌيڪ خوبصورت بڻجي سگهي. ساٿ سلامت. سنڌ سلام. مهرباني سائين لاڙڻ صاحب. سائين وينجهار چانڊيو صاحب جن جي برٿ ڊي آهي سندس کي اسان جنم ڏينهن جون لک لک مبارڪون پيش ڪيون ٿا تقريب هنڱورجا ۾ مڙئي.